بیان شوی مسائل سنگو دلائل سنگو فضائل سنگو خسائل سنگو شمائل سنگو دا ارس گواہان صحابہ کرام دے کنند سوک داوئی چما قرآن سکا أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وقال رسول الله صلى الله عليه وسلم إن الله اختارني واختار لي أصحابي صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم نن چراغ لم ناگانی دا یار پا قبر نن چراغ لم ناگانی دا یار پا قبر رازرغنو سپیلنی دا یار پا قبر نہ جنڈے پہ رپیدے نہ پہ سادرو باران جوڑو پر لختی دا یار پا قبر کمی نجاڑل آخر ہم پا جاڑا شم چے میں اولی دل ازغی دا یار پا قبر دخپل دینو دا مذہب خاطر میں اکڑا گنکڑا میں خودکشی دا یار پا قبر دخپل دینو دا مذہب خاطر میں اکڑا گنکڑا میں خودکشی دا یار پا قبر لو یا خدایا سوک دا یارو مخت خاندی او سوک پہ سلی جوڑوی دا یار پا قبر دا چے جاڑی پا زار زار زاہب وزیر دے اوخ کے مڑے مڑے سسوی دا یار پا قبر طولو ملگرو تا درخواست ہے محبت سر درود شریف ہوئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد و بارک وسلم واجب الاحترام علماء کرام بزرگان دین معززین علاقہ بالخصوص پیر طریقت رہبر شریعت ولی کامل شیخ الحدیث حضرت مولانا پیر گوہر علی شاہ صاحب دامت برکاتہم و فیوزاتہم مناظر اسلام فضیلت الشیخ حضرت علامہ رحمان اللہ حقانی صاحب او د دیگر علماء و کرامو پا اجازت او زما زڑتا دیر زیاد نزدے مداح رسول او مداح مصطفیٰ دا آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا گلستان او دا بوستان او دا چمنستان بلبل حافظ بشیر جان ارمانی صاحب او دا دیگر مشرانو پا اجازت زا مختصر سو خبر کم چونکہ اکابر ناستی زمنگو دا مفتی سردار علی حقانی صاحب تعلق دا یو نظریی پا بنیادو پا یو جماعت کے پا یو نظریہ او پا یو کاز او پا یو مشن کے شریک ملگریو منگ سرا مفتی سردار علی صاحب دا آل سنت والجماعت دا کے پی کے ڈپٹی جنرل سیکرٹری پاتے ہو دا آل سنت والجماعت ذمہ دار
حضرت مولانا قاری سید عبد شاہ صاحب تشریف فرما دے دے سر دلتا پزلہ کے تر مرگ پورے آخر وقت پورے پا دے عہدہ دا ڈپٹی سیکرٹری پا عہدہ باندے پاتیو زمنگو داغے دا یو نظریے تعلقو او پا منگ باندے دا نظریاتی ملگرو حق دے منگ دا اغا حق پورا کولو دا پارا دا غی جنازہ کے تدفین کے اسا پورے دا غی پمڑی جوندی کے شرکت دا خپل زان دا پاسا ذمہ داری گنو اللہ رب العزت دے دا حضرت مفتی صاحب درجات بلند کی اللہ رب العزت دے دا غی قبر دا نور نہ ڈک کی زا دا اغی دا نظریه خبر اکم چه اغا نظریه زمن صدا پا دے ملک دا حضرات صحابہ کرامو دفاع او پا دے ملک دا صحابہ کرامو دا عزت او دا ناموس دا عظمت او دا فضائل او دا مناقبو ترانے ویل کور کور تا دا صحابہ کرامو دا عظمت صدا رسول دا زمن کاز دے دا زمن مشن دے دا زمن پروگرام دے پدے منگ تا ڈیرو خلقو تانے راکڑے سو کوئی چے دے سپاہی صحابہ والا تا نور ورزی سا خو یو دو تقریر یاد دی عرضے چے ادری گی اگا دو تقریر کئی نور دیلا سم نورزی زا اکثر ویما چے دا خبرم ٹک دا چے دی وی دیلا یو دو تقریر یاد دی عرضے صحابہ اوئی زا اگا کستا ویم استقبل تعرف اکا استادا کم مشن سارا کم کاز سارا کم پروگرام سارا کم نظریے سارا تعلق دے دا دین دا کم شعبے سارا دے تعلق دے کتوے چما پا دن پا شعبوں کے کار کڑے دے دا دعوت و تبلیغ کار میں کڑے دا درس و تدریس کار میں کڑے افتاء و تصنیب کے مشروع ما جہاد و قتال کے لگیا ما زبیا ویما چراشا اگورا دا دے ارے شعبے ابتدا حضرات صحابہ کرامو کڑے دا کہ یو سڑے داوئی چما پا دے ملک دا توحید دا پارا خدمت کڑے دے ما دا اللہ دا یو والی دلائل بیان کرے دے ما قوم تا دا اللہ دا یوالی درس ور کرے دے ما پا دے قوم کے دا توحید صدا آما کرے دا اگا دا توحید علم بردار توے ما چھے او دا توحید علم بردارا تاکل غور کرے دے امت کے دا ٹولونا اول موحیدین صحابہ کرام دے دا ٹولونا اول دا توحید دا پارا مشکلات برداشت کولو والا صحابہ کرام دے دا توحید دا پارا گزارونا خوڑلو والا صحابہ کرام دے دا توحید دا پارا کلے وطن علاقہ پر خودلو والا صحابہ کرام دے دا توحید دا پارا ظلمنا برداشت کولو والا صحابہ کرام دے ہجرت کولو والا صحابہ کرام دے دا دنیای کپر سارا لڑاوے دلو والا صحابہ کرام دے کچاتا پدے ناز دے چیزو دا ختم نبوت دفاع کو ما دا ختم نبوت پا دفاع کے ما خپل جوان استعمال کرے دے ٹیم ملا گولے دے اگا کستم ہوئے ما چھے تا تستا کار مبارک شا بلکل تا عبادت کے لگ جائے ستا کار 100% عبادت تے دا ختم نبوت دے پا دا حضور دا عزت و دا ناموس دے پا دا امت فرضیت تے دا امت دا پر طرفنا فرض کفایہ ادا کے لیکن یاد ساتا امت کے اول دا ختم نبوت دفاع کولو والا صحابہ کرام دے دا ختم نبوت دا پارا میدان لگولو والا صحابہ کرام دے دا ختم نبوت دا دفاع چل امت تا خودلو والا صحابہ کرام دے دا ختم نبوت دا پارا پا یو میدان کے 1200 سرون شندلو والا صحابہ کرام دے دا مسلمت القذاب سارا دا امامے پا مقام مارکہ کے مقابلے کولو والا صحابہ کرام دے دا ختم نبوت دا دفاع دا پارا کور کرے وطن پر قودلو والا صحابہ کرام دے دا ختم نبوت دا دفاع اہمیت امت تا قودلو والا صحابہ کرام دے کنن چاہتا پدے ناستے چیزو کو دا قرآن
कुरान दर्स कोमा, जाल पास द कोमा, तर्जमस द कोमा, तफसीर द कोमा, तवजीज द कोमा, तशरीज द कोमा, द कुरान करीम द उलूम दर्स कोमा, फनून दर्स कोमा, उसूल व फुरू दर्स कोमा, चाहता पदीन आस्ते चेज़ शेखुल हदीस मा, द काला रसूलुल्लाह दर्स कोमा, पमसनद इल्म नास्ते मा, अगर शेखुल हदीस शेखुल कुरान से तवे मा, चस्तादा मनसब ताता मुबारक शा, वाकई डेर लोई मनसब थे, वो शेख साहिब ताम कला गौर करे दे, उम्मत के दर टोलो ना अव्वल तालिबान, साहबदी, कारियान साहबदी, हाफिजान साहबदी, मुलियान साहबदी, द कुरान द कोल वाला साहबा, खोदल वाला साहबा, द कुरान तफसीर कोल वाला साहबे किराम दे, द पैगंबर अरवेना, द पैगंबर न औरेदल वाला साहबे किराम दे, अक़वाल द मुस्तफा, अहवाल द मुस्तफा, अमाल द मुस्तफा, हर समा पोजोल वाला साहबे किराम दे, द पैगंबर सूरत सिंगो, सीरत सिंगो, गुफ्तार सिंगो, तकल्लुमो हिवार सिंगो, तुरो तलवार सिंगो, द पैगंबर तरीके कार सिंगो, द कोर जिंदगी, बाहर जिंदगी, हजर जिंदगी, सफर जिंदगी, खलवत जिंदगी, जलवत जिंदगी, वहदत जिंदगी, कसरत जिंदगी, इंफरादी जिंदगी, इज्तिमाई जिंदगी, द मिंबर जिंदगी, संगर जिंदगी, साल जिंदगी, इज़्दिवाजी जिंदगी, द दावत व तबलीग जिंदगी, दर्स व तदरीस जिंदगी, जिहाद व क़िताल जिंदगी, बद्र व उहद जिंदगी, खंदक व हुनैन जिंदगी, खैबर व तबूक जिंदगी, फतेह मक्के जिंदगी, ताइब जिंदगी, सिंगवा उम्मत तददी जिंदगी, तशरीह कोल वाला साहबे किराम दे, समाद पैगंबर दखले अक़वाल सिंगो, दागा अक़वाल न बयान शवे, मसाइल सिंगो, दलाइल सिंगो, फसाइल सिंगो, खसाइल सिंगो, शमाइल सिंगो, द अर्स गवाहान साहबे किराम दे, कनंद सोक दावे चमा कुरान तक, कुरान में महफूज का, कुरान में सीना के जेका, कुरान में पसीना के महफूज करे दे, सा अगतम हुए मा चेता 1400 साल बाद कुरान महफूज का स्तासीना मुबारक अदा, ता मुबारक के स्तासीना के कुरान महफूज दे, ताकला गौर करे दे, कुरान कुलाव का, द कुरान सीना के महफूज साहब दे, मौजूद साहब दे, प्रातः साहब दे, उलाए काला उदम में रब्बिहिम साहब दे, उलाए कौमुल मुफ्लिहून साहब दे, उलाए कौमुल राशिदून साहब दे, उलाए कौमुल मुमिनून हक्का साहब दे, उलाए का कतब फी कुलूबिहिमुल ईमान साहब दे, उलाए का हिज़्बुल्लाह साहब दे, उलाए का लज़ीना अम्ताना अल्लाहु कुलूबहुम लित्तक़वा साहबे किराम दे, वस्साबिक़ूनल अव्वलूना मिनल मुहाजिरीन वल अंसार साहबे किराम दे, वल्लज़ीना इत्तबअहुम बिइहसान साहबे किराम दे, कुरान करीम कुलाव का अत्ताइबून साहब दे, अल आबिदून साहब दे, अल राकिऊन साहब दे, अल साजिदून साहब दे, अल आमिरून बिल मारूफ साहब दे, अन्नाहूना अनिल मुनकर साहब दे, द कुरान आयातुन कुलाव का, आयातुन किलवाला, द कुरान पमंस के मौजूद साहबा, तशरीह साहब दा, तवज़ीह साहब दा, तफसीर साहब दे, इनवान साहब दे, मुअनवन साहब दे, मज़मून साहब दे, बस तफसीलातों के साहबे किराम प्रातरी कचाता पदी नास्ते चमा को द दावत व तबलीग द पारा तश्कील करे दे, मां शबी जुमे ता तले से रोजा ला गोले दा, अशरा ला गोले दा, चिल्ला ला गोले दा, सलोर म्याश्ते ला गोले, वो म्याश्ते काल में ला गोले, अंदरूनी मुल्क बैरूनी मुल्क सफर में शवे दे, अगर दाई तवेम ए दाई स्ता दावत ताता मुबारक शा, तबलीगी स्ता तबलीग ताता मुबारक शा, तहादी तमुबल्लिग तमुकर्रिर तखतीब तवाइज तमुस्लिह तखैर ख्वाह ताता मुबारक शा, खुदा कला गौर करे उम्मत के अव्वल दायान साहबा, तबलीगियान साहबा, अमीरान साहबा, उम्मत ता दिन रसूल वाला साहबे किराम दे, द दिन तश्कील कोल वाला साहबे किराम दे, कचाता पदी नास्ते चमा जिहाद करे दे, क़िताल करे दे, मातूरा रागस्ते, टोपक पर रागस्ते, कश्मीर ततले, फलस्तीन ततले मा, सच्चर तनूर मुल्कों ततले मा, जिहाद पे करे दे, अगर बतम हुए मा, ओ मुजाहिद से जिहादम परी ज़दा, खुदा कला गौर करे दे, द पैगंबर नमक के कुर्बाने दो वाला, साहबा रुस्ता कुर्बाने दो वाला, साहबा खिलास्ता कुर्बाने दो वाला, साहबा गसलास्ता कुर्बाने दो वाला, साहबा बदर के स्वार लस कुर्बाने दो वाला, साहबा उहद के
اویا قربان دو والا صحابہ بنو الاحیان کے 10 قربان دو والا صحابہ پیر معونہ کے 67 قربان دو والا صحابہ کرام دے دور رسالت کے 256 صحابہ کرام سرون شندلے دے دور صدیق کے 2.5 سر قربان دو والا صحابہ دے دور فاروق کے 14,000 قربان دو والا صحابہ دے دور عثمانی کے 16,000 سرونا قربان دو والا صحابہ کرام دے کتوے چا ما فتح مندلے دا نصرت پہ مندلے دے ما کپارو تشکست ور کرے دے تاکالا غور کرے دے دا سوپر طاقت مقابلے کولو والا صحابہ کرام دے دا فارس و دا کسرا و دا کیسر تخت الٹ کولو والا صحابہ کرام دے دا روم مقابلے تا وطلو والا صحابہ کرام دے قسطنطیہ پتہ کولو والا صحابہ کرام دے شام عراق پتہ کولو والا صحابہ کرام دے خراسان تا ایران تا پاکستان تا پدے ملک پاندے دا اسلام پرچم لہراولو والا صحابہ کرام دے دن خورولو والا صحابہ کرام دے محفوظولو والا صحابہ کرام دے امت ترسولو والا صحابہ کرام دے کتنم داوے چیزدہ پیغمبر اتباع کو ما خانقاہ بادا کرے دا ذکر کو اذکار کو دا ذکر و اذکار پد وجہ سارا تسبیح دا خلقوں کو تسکیہ دا خلقوں کو سنوتا نور مصطفیٰ منتقل کو تاکالا غور کرے دے دا دی تسبیح مجلسونا صحابہ کرامو کرے تسکیہ مجلسونا صحابہ کرامو کرے دا ذکر محافل صحابہ کرامو کرے دے دا دن ارشوبہ امت نقل کولو والا صحابہ کرام دے دا دن اساس صحابہ دے دا دن بنیاد صحابہ دے دا دن اصل صحابہ دے دا دن معیار صحابہ دے معیار ایمان صحابہ دے معیار اعمال صحابہ دے معیار اتباع صحابہ دے حتی تر دے پورے کسو کوئی مادہ بزرگانو صحبت کا ٹیم تیر کرے دے دا بزرگانو صحبت و مجلس کے ناستہ میں کرے دا صدر تویم لگ غور اکا والذین معہو دا پیغمبر معیت والا صحابہ صحبت والا صحابہ رفاقت والا صحابہ ملگرتیا والا صحابہ یارانی والا صحابہ دوستانی والا صحابہ ناستی والا صحابہ گرزے دلو والا صحابہ دا پیغمبر دا جون ملگرتیا کولو والا صحابہ کرام دے منتقل کوئی چے دیتا دا صحابون علاوہ نور سم نورزی سویم جی ہاں منتا صحابون علاوہ نور سن رازی تا ماتا کا دن اخایا تا تا ملاو دے خو صحابون بغیر ملاو دے اگر شریعت اخایا تا سرشتا صحابون بغیر شتا اگر طریقت اخایا تا سرشتا صحابون بغیر شتا قدیم دے شریعت دے طریقت دے حقیقت دے معرفت دے دا پیغمبر اقامات دے فرمودات دے ارشادات دے کلمات دے دا پیغمبر ملفوظات دے احادیث دے اقوال دے عرص امت تا دا صحابہ کرامو پواسطہ رسید لے دے دا صحابہ کرامو پسر یہ رسید لے دے سما عشق صحابہ سما جنون صحابہ سما محبت صحابہ سما عبادت صحابہ سما پخل باندے ذکر دا صحابہ سما دا جون مقصد صحابہ سا عرض صحابہ صحابہ کو یو نارا لگو زکے لگو ما چا دا پیغمبر شاگردان صحابہ دے دا پیغمبر مریدان صحابہ دے دا پیغمبر خادمان صحابہ دے دا پیغمبر نزدہ کولو والا صحابہ دے امت تا رسول والا امت تا رسول والا اچھتا واسر امت تا رسول والا استاذ پیغمبر دے شاگردان سوک پھر پیغمبر دے مریدان سوک امام پیغمبر دے مقتدیان سوک عالم پیغمبر دے طالبان سوک کمانڈر پیغمبر دے غازیان سوک خودلو والا پیغمبر دے تزدکولو والا سوک وی دیل صحابون علاوہ نور سنورزی منگ لو تمنگ لو خایا تا سر کم دن شتا چا دا صحابون علاوہ دے صحابون علاوہ ماو تا سر دن پاتی کی گی برائے راست دا نبوت شاگردان سوک دا پیغمبر شاگردان سوک برائے راست دا پیغمبر نا قرآن اوریدلو والا لکلو والا محفوظ کولو والا دا کتاب پا شکل کے جمع کولو والا امت تا رسولو والا سوک
دا د پیغمبر جماعت صحابه کرام دي داغه صحابه کرامو ذکر داغه صحابه کرامو دفاع داغه صحابه کرامو مشن داغه صحابه کرامو پروګرام داغه صحابه کرامو صورت او سیرت خپلول امت ته رسول د کې کامیابی دا زمنګ مشن دی او مفتی سردار علی زمنګ د دې نظریه ملګرو مرګ اٹل حقیقت ته نن نشتا په قبر کې پروت دی موږ نه جدا پروت دی لیکن د مسلمانانو په زړونو کې ژوند دی د مؤمنانو په زړونو کې ژوند دی الحمدلله داغه ذکر ژوند دی نوم ژوند دی کردار ژوند دی ژوند د علماو په شان تیر کا چې سبا د کردار نوم په خیا دیږي او ژوند دی الله دې داغه پسوندگانو ته صبر جمیل نصیب کې الله دې دا محفل داغه د ایصال ثواب ذریعہ کې واخر دعوانا الحمدلله. جزاک اللہ احسن الجزاء ان من البیان لسحر. بہرحال ملګرو تاسو د مفتی سے پاجیبہ انداز کې علامہ مفتی نجیب اللہ فاروقی سے اغینا تاسو د صحابو د شان په باره کې بهترین بیان اورید. الله دې په عمر کې برکات واچي. ملګرو الحمدلله زمونږ د دیوبند